السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، يهدي من يشاء إلى صراط مستقيم، من استهدى وهدى، ومن توكل عليه كفى، ومن أقبل إليه آوى. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة عبد آمن بربه، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا محمد عبده ورسوله. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كتاب الحكيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وقال عليه الصلاة والسلام، ما من شيء أثقل في الميزان يوم القيامة من حسن الخلق. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين يا رب العالمين. قابل احترام صدر جمعیت اہل حدیث جموں و کشمیر جناب غلام محمد بٹ صاحب المدنی، و ناظم اعلیٰ جمعیت اہل حدیث جموں و کشمیر جناب ڈاکٹر عبداللطیف الکندی، و نائب صدر اول مولانا مشتاق احمد ویری صاحب، و نائب صدر ثانی مولانا عبداللطیف ریاضی صاحب، و علماء کرام، نظماء عظام، دانشوران، و جملہ اساتین علم و فن، شاء اللہ تعالی سن فضل کرم یم رب کائنات آز توفیق دیت یت عظیم شان کانفرنس اندر شرکت کرنک، اور امی باپت سانی قیادت، سانی زعما، قائدین قابل تہنیت، قابل مبارک، یمو مناسب وقت اندر یم کانفرنس انعقاد کور، اور ات کانفرنس اندر آئی مختلف علماء کرامن ریاست نبر بلکہ بیرون ملک یہ من دعوت دن، یہ سانہ خطر عظیم شان اخ اعزاز اہس علم تھانہ خطر گسن پن زانو تلمز تہ کر مر یہ ناممکن اس کے ہو وات اکہ وات یہ ناممکن کہ اس کیا وات ہو سعودی عرب وات ہو یا ہندوستان کے یمن علماء کرام نشن یمن کرو اسلان و اسلام مستح مر کودا احسان رب کائنات سن یم رب کائنات یہ عظیم شان یہ کانفن سانہ خاطر یمن عظیم علماء کرام سے ملاقی سپدن اخ سبب بنو اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ بنائی
یہ کان فن سان خطرن دنیا تو آخرت کی کامیابی اخ سبب اخ رب کائنات کرن یہ سان سان قائدین سان من زوامان سان من ذمہ دارن یہن خدماتن یہن مسائین کرن پن بارگاہ اندر قبول حمد و ثنا بیت السلام پت چونکہ یہ عظیم شان کانفرنس اسلام دین اخلاق یہ وچو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو زبردست زور اخلاقن پہ اور کردار سازی پہ اگر یہ ونو اگر یہ دعویٰ کرو اسلامی تعلیمات امیک لب لباب یہ ہسا حسن اخلاق اسلامی تعلیمات لب لباب حسن اخلاق رت اخلاق بہترین اخلاق اوش وچان دنیا اندر یمن جائن یمن اخلاقن ہند فقدان تمے سبب دنیا اندر قتل و غارت سے بھی قتل و غارت گری گسان ظلم ظلم بازار سے گرم لوٹ خسوٹ سبدان اور آخ اکس پہ ظلم تو زیادتی کرنے آج بوڑھ اخ سبب اخ بلکہ بوڑ صبر بلکہ اکو سبب سہ گو اسلامی اخلاق نش انسان دور سپدن یا امیک فقدان آسن گو امیک فقدان آسان نتیجہ نیران دنیا اندر سے زیادتی گسان بے راہ روی سے اوہ وچو تعریف کر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک نمازو تو روزو خود زیادہ افضل حسن اخلاق یعنی کس خاتون ان تذکر کرنا آو خاتون آو تذکر کرن ام بتاؤ فن اسے ہمسائے گری اندر ا خاتون یہ سے بڑ نماز زیچ نماز پران یہ سے نوافل تہ پران یہ تہجد تہ پران یہ نفلی روز تہ دران مال تو زکات دیوان بلکہ نفلی خیرات صدقات کران مگر پنس زبان سے پن ہمسائن تکلیف واتناوان پنس زبان سے پن ہمسائن تکلیف واتناوان فرمو لا خیر فیہا تمس اندر چھ کان تہ خیر وہی من اہل النار یہ جہنمی خاتون یہ نماز تہ پران یہ روز تہ دران بلکہ یہ زکات نفلی خیرات صدقات تہ کران مگر کیا وجہ فرمو لا خیر فیہا امس اندر کہین خیر کیا یہ بد اخلاق یہ بد اخلاقی کران یہ پن ہمسائن امس زبان سے تکلیف واتناوان اویل پرسناو سان اسلام پرسناو اس ونتو حسن اخلاق کت ونان حسن اخلاق کت ونان فرمو کف العزا کہ انسان پن تکلیف چن دور تھاو نہ زبان سے تکلیف دیوان نہ اتھو سے تکلیف دیوان نہ کتھو سے تکلیف دیوان چونکہ زبان سے تکلیف دون علماء کرام بیان کران اگر کہ انسان کس نیز سے تکلیف دے نیز زخم دیس یہ نیز زخم اچھ مرہم گسان یہ بلان مگر اگر کہ انسان کس انسان زبان سے تکلیف دیوان کتھو سے چھ تکلیف دیوان آ تکلیف سن مرہم سپدان اوے فرمو کہ اخ انسان علی اخ انسان کس زبان سے تکلیف دیوان یہ ہسا تکلیف یور دیوان بلکہ پنی نیکی دیوان تمس یمس تکلیف واتنوان پن زبان سے لہذا کتا ضرورت امس انسانس حسن اخلاقن اخلاقن
قصہ ضرورت انسانس یم اخلاق سمجھن ہچن یہ کر ہچ اخلاق امس کر تک زان امس اندر کی تم چیز یمن اصلاح کرنے ضرورت آج علماء کرام بیان کران علماء کرام بیان کران امس کر تک زان پن عیب اور کت پہ ہی اصلاح کر پن عیبن پن خرابین پن برائین نمبر اکھ ان یجلس بین یدی شیخ بصیر بعیوب النفس یہ گھس تمس انسان گھن اس زن عیبن ہند ماہر آس یعنی آس عالم آس یا زانن وول آس امہ پتہ آمس نش گھان امہ پتہ آس یہ ام سن عیبن ہن نشاندہی کران یہ ام سن عیبن ہن نشاندہی کران اور امہ پتہ پن عیب یہ دور کران دوم چیز ان یطلب صدیقا صدوقا کہ یہ کری اختیار پن خاطر سو ساتھی سو دوست یہ زن پزور دوست آس اس پزور دوست آس یہ زن حق اختیار کرن وول دوست آس یہ زن شرافت پسند دوست آس ام سی بنائے پن خاطر عیبن اصلاح کرن وول کیاز دوست گو سو یم سن سی ام سن اخلاق اثر پی ام سن رت اخلاق بنن دوست گو سو یم سن ام سن خرابی دور گسن دوست گو سو یہ ام سن برائی آس نشاندہی کران یہ گو دوست دوست گو سو یہ ام سن برائی آس نشاندہی کران ام سن عیبن آس نشاندہی کران ام پتہ آس پن عیب ام سن نشاندہی سی دور کران گو دوست بنا صدوقن یہ گھس پزور دوست آس تاکہ ام سن عیب آسن ام سن خرابی آسن یم روز ام سن دور کران ترم چیز یم سن ام سن خرابی دور گسن ام سن برائی دور سپدن کہ یہ آس وچان یم ام سن دشمن آسن دشمن دشمن زبان یہ کی آس امس خلاف آس نیران یہ آس امیک اصلاح کران کیاز ہمیشہ گھس یاد تھا یہ زن دشمن چھ آسان دشمن ہمیشہ آسان زائ امی کت خاطر کر گھس پھسلن بہ اچھال ام سن عیب کر گھس غلطی بہ روز ام سن غلطی ان اعلان کران کر گھس کن خرابی خرابی ہند کن اکتشاف یہ روز من خرابین تو برائین امی روز یہ پرچار کران لہذا روز ام سن خاطر بہترین بہترین عیب دور کرن وول ام سن دشمن اس ام سن دشمن آسان اس ام سن خلاف زبان دراز کران اس ام سن عیب اچھلان لہذا وچ مین دشمن کت پہ مین عیب بیان کران تمن عیبن روز یہ دور کران لہذا ام سن عیب روزن دور سپدان ام سو دشمنوں ست کیاز بیان کرنا فإن أعين السخط تبدي المساوية یم زن دشمن آسان دشمن ہمیشہ تم خوبی بیان کران دشمن ہمیشہ برائی بیان کران لہذا وچو یم سن دشمن آسان یم سن برائی بیان کرن وول آسان اس روزو پن برائی گو تم سان خاطر بہترین نصیحت کرن وول تہ اندر برائی تہ اندر خرابی تصا کرو پن خرابی دور کرو سا پن برائی دور لہذا پزن امس یم دشمن یم پزن یم دشمن زانن یم بین دشمن بلکہ ربی کائنات کر میانہ خاطر دشمن یمن کر بد دعا نہ بلکہ ربی کائنات یسان خیر امس یمو دشمنو سیت ربی کائنات دشمن سجن خیر یسان لہذا امس دشمن چھ آسان دشمن چھ برائی وچھان دشمن چھ خرابی وچھان دشمن چھ ام سن راہ پکن وچھان ام سن کھون چون وچھان ام پتہ وچھ ام سن دشمن یم ام سن تم افراد یم ام سن بیزار آسان بعض اوقات یم برائی بیان کرن آسان بعض اوقات یل یم برائی وچھ یہ کر کوشش یم برائی دور کرنچ اتھے پاٹھ ژورم چیز کر کر یہ پن برائی دور
کرپا کر یہ پن خرابی دور ایو خالد الناس ایو خالد الناس فکل ما یراہ مذموما فیہا فیہا فیہم یجتنبو یہ روز لوکس وطان بہان یہ روز لوکس وطان بہان ایم پت روز وشان پنن بائر مز یہ مسلم سے وطن چھو بہن چھو پنن رشتہ دار پنن عزیز و اقارب پنن دوست احباب یہ لیے وچھ یہ من اندر کان چوز کان عائب ایم پتا اس پنن عائب پر نظر تراوان یہ لیے وچھ پنن یہ من وطن وطن والن مز یہ من سے جی وطان چھو بہان چھو یہ من مز وچھ کان خرابی یہ گھر کوشش گوڑ پنن خرابی دور کرنچ یہ روز کوشش کران اگر یہ وچھ کانش پنن بھائیس یزار گوڑو بون گومت گوڑ کھالے پنن یزار ہور اگر یہ باز اوقات غیبت کران یہ روز ام نشن دور روزان اگر یہ روز باز اوقات چغل خوری سپدان یہ روز ام نشن دور گسان گو یہ وت لوکن سی وتن بہن سجن ہکی پنن عائب دور کرت پنن خرابی دور کرت پانس اندر رت اخلاق پات کرت کیاز ما من شیء اسکل فی المیزان یوم القیامہ من حسن الخلق فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کی دو آسن ساری کھت زیادہ وزندار عمل ساری کھت بڑ عمل یہ آس حسن خلق وہ حسن خلق سا آس یہ شب اس انسان دنیا اندر تھی سعادت امیدوار بناوان رب کائنات خوشنود امیدوار بناوان امس انسان دنیا اندر شرف ملان امس انسان دنیا اندر وقار ملان اور اس وچو حسن اخلاق کیا گئی حسن اخلاق چھ پاکیزگی اختیار کریں حسن اخلاق چھ ونان برائی نش دور روزن حسن اخلاق چھ انسان کنس تہمت ایسو دیوان حسن اخلاق چھ کنس غیبت ایسو کران حسن اخلاق چھ ونان انسان کنس گنزراون ایسو کران حسن اخلاق چھ ونان انسان کنس انسان پن زبان سے جن کنس تکلیف ایس واتناوان اگر اور کن لیکھ وائن یور ایزو اف پر صبر کران اگر کام بر وان یور ازو اف پر صبر کران یم گئی حسن اخلاق یل امام شافعی رحم اللہ یا امز سن اسلاف اس یم اسلاف اس یم اندر اس حسن اخلاق یم اس اشتیش نہ وان پر کر پر اندر حسن اخلاق بود یم اس وشان یل من وان اکلر امام شافعی رحم اللہ تمن اکلر وان تو خلاف محض بولنا تہ خلاف سے لکھ ون تہ خلاف سے تان تشریح کرنا تہ خلاف سے حدیث بنانا تہ آو ون محمد ابن ادریس اذر من ابلیس یہ کیا ون ابلیس کھت زیادہ سخت اگر ون محمد ابن ادریس لہذا امام شافعی رحم اللہ امام شافعی رحم اللہ امور ہچنوان یم ونان پنن ساتھین ونان یم منش گئے تھی کیا من جواب دیوان یمو تہ خلاف محاذ کھول یمن ونان قالو سکت وقت خوسم تفقلت لهم ان الجواب لباب شر مفتاح مے ہسا ون تس خاموش چون من جواب ہی دیوان مگر بسو تہ ونان میون جواب دن چھ شرک درواز کھولن اے انسان انسان بنک اے انسان انسان بنک تت پہ یہ بڑا خون آسان خون کیا کر اگر اس کا کن لگا یہ شور شرابہ کران ٹمرار کران ثاسا بن سہ سند پہ سہس اور لکھ ونان تان تشریح کران مگر سہ خاموش آسان اگر کن جائی معلوم گھ سہ جنگل پہ بون ووتمت سہ جنگل پہ بستی کن آئی تھی بستی بستی سے پن درواز بند کران کیا خوف ام سند روب ام سند دب دب یہ کیا وجہ چھ یہ اور لکھ ون لکھ جواب دیوان یہ اور کنن جواب دیوان نہ یہ ہسا اور خاموش مگر یہ خاموش ام سند خاموش وچو کودا ات روب تو دب دب لہذا اخ انسان یل کنس لکھ ونان اگر یور جواب دیس اور سا پیارا بنانس بیاکھ لکھ شرک درواز کھولان برائی ہند درواز کھولان بہرحال وقت مختصر چونکہ یہ نشس یہ ہن وات اقدامس یتن درواز سپد واریا تقاریر سپد الحمد للہ یم تقاریر
یم اس مختلف موضوعات پہ آخ موضوع ات اندر مفتی تو مستفتی سن آداب ات اندر ون بہت مختصر بعض اوقات یم زن وچان میڈیا اندر چاہے سہ الیکٹرانک میڈیا یا پرنٹ میڈیا ات اندر بعض اوقات کھان فتوا مگر یہ فتوا بعض اوقات توڑ مروڑ کے پیش کر تک الٹ پلٹ پیش کر بعض اوقات کھانا انسان حتمی نی یہ سا آو ریڈیو پہ فتوا دن یہ سا آو اخبار سن فتوا دن یہ کھانا انسان آ حتمی نوان اور نہ پہ امس ات اندر تانو تشریح کرنی نہ پہ کس مفتی متعلق کس تانو تشریح کرنی ہے ام ہسا ووم غلط چونکہ فتوا تو یا استفتا امک آداب یم زن واریا چونکہ تہ بوزن تم ساری کیا وقت واریا کم لہذا پز نس بعض اوقات فتوا دن بعض کھانا حتمی نوان ہے اس سب فتوا حتمی نی فتوا یہ اخبار اندر آمت توڑ مروڑ کے پیش کر یا بعض اوقات واٹس ایپ پہ آمت کر اگر اس تراو بعض اوقات واٹس ایپ پہ قرآن کریم آئے کریمہ تہ خبر ات پہ ات تران توڑ مروڑ کے پیش لو بلکہ بعض اوقات تم کے افراد اگر قرآن کریم آیا آت روزن پن طرف تعلیق تو تنقید کران لہذا واٹس ایپ کی فتوا یا یہ اخبار فتوا یہ گھن حتمی ماننے ان نہ گھس تم مفتی تان تشریح کرنے بلکہ ام خاطر سو حتمی کیسا قرآن مجید یا حدیث مبارک اندر آہ مسلم سہ منقع تر اندر کہیں تک دم رائے یہ کیسا قرآن و سنت مطابق آلو یہ کیسا تم نبر تر اندر پز نسن فوراً بعض اوقات کھن جائے اخبار اندر فتوا پران یا ریڈیو پہ یا ٹی وی پہ فتوا بوزان فوراً ات متعلق فوراً ات متعلق پن بعض اوقات پانس اندر نوان ہے خبر بہ مس غلط نہ امس پہ فوراً پانس کھانا تنقید کریں بلکہ پہ ات فتوا تحقیق کریں کیا یہ قرآن مطابق کیا یہ سنت مطابق اور اتھے پہ یہ آو ون کی مختلف مضامین ات مز انفاق فی سبیل اللہ یہ اس فقط ماہ رمضان خاطر یوت یہ کس خیال گھس انفاق فی سبیل اللہ یہ کیا مال یوت یہ مال یوت خرچ کرنا اللہ تعالیٰ وتہ اندر یہ جان تھی ات انفاق فی سبیل اللہ وقت چاہے وقت دی کھانا انسان یہ انفاق فی سبیل اللہ چاہے سہ قلم اختیار کر یہ انفاق فی سبیل اللہ چاہے سہ اخبار کھانا کتاب لکھ یہ انفاق فی سبیل اللہ پریت ایر بار انسان وقت کر صرف اللہ تعالیٰ وتہ اندر مال کر صرف پن جان کر صرف یہ سور لکھ انفاق فی سبیل اللہ اور یہ فقط ماہ رمضان خاطر یوت بلکہ یہ وری کس ورس یہ پریت لحظس اندر پریت لمحس اندر کیا سمجھ شاید یہ تہ آو ماہ رمضان قریب لہذا انفاق فی سبیل اللہ بلکہ انفاق فی سبیل اللہ ونکس تہ انفاق فی سبیل اللہ ہفتوہن گھنٹن وری کس ورس ریت کس ریتس پریت دہ انفاق فی سبیل اللہ امی حکم کرنا آمت کیا حدیث مبارک اندر آمت پریت دہ صبح سے اللہ ملک وسان امس اس روپیے کار اندر خرچ کران چاہے مال کر خرچ چاہے جان کر خرچ چاہے وقت کر خرچ ام سی خرچ دعا کران اللہ آتی منفقن خلفا روپیے سانی وتہ اندر کر خرچ امس روز ہران اگر کھانا پن صحت وافیت دیت اللہ تعالیٰ اس کرو روپیے کار وتہ اندر خرچ یہ ملک دعا کران پروردگار ام صحت کر برکت ام سز مالس کر برکت ام سز روزگار کر وسعت اتھے پہ زن بیا مضمون آو سفرس متعلق بیان کرنا اور یہ ات خاص تعلق تھا اخلاق ست کیا سفرس اندر انسان سن اخلاق ہچن اخلاق وچن لہذا یہ مضامین پیش کرنا آئے بہت ساری مقررین علماء کرام شکریہ ادا کران بیمو پروگرام مقرر کور متعین کور تم سارے شکریہ ادا کران بہت رفیع کائنارس مگان احسان مولا اس رد بوز توفیق رد کر توفیق پروردگار سان غم کاس سانہ پریشانی کاس سانہ بیماری کاس پروردگار بیمار شفا حاضر بیمار شفا حاضر بیمار شفا واریہ تم آپ دعا کورمت ربا چی معلوم تم گم حاجات پروردگار تہ حاجات کر روا سانو ہمسائے سراف کل اخ لوکٹ بچ بیمار پروردگار ناؤ محمد سعید پروردگار شفا کامل کر سطح امہ علاوہ دعا کورمت
پروردگار شفائے کامل کر رکھا تھا، شفائے عاجل کر رکھا تھا پروردگار۔